السلام عليكم ورحمة الله. حصة اليوم غادي نخصوها لو بروجي دو كلاس، يعني مشروع القسم بطبيعة الحال اللي كتعتبر واحد المادة كذلك اللي ضافت في هاد يعني السنة الماضية بالخصوص بالنسبة لمادة الفرنسية، وبطبيعة الحال كتكون حتى بالنسبة يعني الأساتذة اللغة العربية. يعني مشروع القسم غادي نشوفو هنا ليكزومبل ديال واحد لافيش بيداغوجيك ديال سيزيام اني بريمير، ولكن هي نورمالمون سيت اون فيش typique qui peut être utilisée par les enseignants de plusieurs niveaux scolaires ديال primaire. فوالا هنا بطبيعة الحال كنتكلمو على ليكزومبل ديال اولا لو تيم ديال لي مونيمون هيستوريك اكسيتيرا، اللي هو بطبيعة الحال لو بروميير تيم ديال الكتاب ديال ميزابرونتيساج بطبيعة الحال ديال السادس ابتدائي. هنا on a choisi هاد le thème ديال les monuments d'ici et d'ailleurs، يعني les monuments du Maroc, les monuments de l'étranger. إذن après qu'on a mentionné le titre ou bien le thème، عندنا l'intitulé du projet. إذن l'intitulé du projet bien sûr qui doit aller de pair avec le thème، يعني خص يكون عنده علاقة مباشرة بطبيعة الحال يعني بهاد الوحدة. اخترنا له الاسم ديال لي مونيمون هيستوريك دو ماروك. اذا هنايا اللي كيهمنا بطبيعه الحال هو المآثر التاريخيه ديال المغرب. بزاف ديال المرات كنبقاو ندوخو التلاميذ ان كنتكلموا لهم على بلدان اخرى الى اخره، وكنساو بانهم نشرحوا لهم داكشي اللي يقدروا يشوفوه في بلادهم او في المدينه ديالهم. اذا عندنا 5 اوبجيكتيف. بطبيعة الحال لو بروميير اوبجيكتيف سي انريشير دي كومبيتونس كومونيكاتيف، يعني خص ضروري ما التلاميذ برومييرمون يكونوا كابابل باش يكون عندهم واحد الباجاج اللي من خلاله يعبروا شفويا على الافكار ديالهم. ديفلوبي دي كومبيتونس اون ليكتور، اذا لا ميم شوز هنايا كتكون دي شوز مثلا ان تاكس اللي هو ضروري كيكون في الكتاب، حتى مثلا بالنسبه لي زيتابليسمون بريفي كتلقى مثلا ديجا سي بلو ديتايي، كتقدر تلقى دو تاكست باغ اونيتي. Développer des compétences à l'écrit, ça aussi c'est très intéressant si on a des idées bien sûr. On va ouvrir une parenthèse, c'est que pas mal de fois on tombe sur des cas, il y a des élèves il est capable de bien s'exprimer à l'oral, qui est un vrai moteur à l'oral, ou à l'écrit il commet assez d'erreurs, ou là il n'arrive pas à s'exprimer comme il faut. Et donc, le quatrième objectif, c'est encourager le travail autonome. بطبيعة الحال vu les problèmes اللي كاينين بطبيعة الحال actuellement concernant le Covid et tout ça، إذا ديك لو travail en groupe اللي كنا كنديرو من قبل فوالا شوية ما بقيناش كنقدروا باش يعني نطوروه، فمن الأحسن بطبيعة الحال لو travail autonome، كل واحد كما كنقولوا يحاول ما أمكن يدير شي عمل اللي هو شخصي ديالو. وفينالمون constituer un dossier de recherche en rapport avec l'intitulé، وهذا هو بطبيعة الحال المبتغى، يعني l'objectif final. يعني هاد les efforts كاملين ils doivent contribuer à voilà constituer à former un dossier de recherche اللي على حسب، يعني يقدر يكون sous forme de journal mural، يقدر يكون sous forme بطبيعة الحال d'une fiche etc. داكشي يعني ça dépend les capacités de chaque élève. بالنسبة للكانفا ميثودولوجيك كما غنشوفو كاينة لا بروميير سيونس. إذا لا بروميير سيونس est consacrée à la planification dans laquelle l'enseignant ou bien l'enseignante doivent annoncer l'intitulé du projet. إذا شنو هو بالضبط هاد العنوان ديال هاد المشروع اللي كنطلبوا التلاميذ باش يصاوبوه. Il faut expliquer le projet، لأن si bien sûr l'élève n'est pas conscient
et ne sait pas exactement qu'est-ce qu'il doit faire بطبيعة الحال يقدر يجيب شي حاجة اللي هي hors sujet ولا هي déplacée. فبالتالي مثلا il faut expliquer les objectifs, le déroulement, يعني les étapes, les modalités de travail, يعني واش نقدروا نستخدموا صور، واش نرسموا، واش كذا واش كذا، les tâches et les consignes, les moyens à utiliser. Et il faut inviter les apprenants à poser des questions à propos de la réalisation du projet. C'est très très intéressant. Les apprenants doivent oser à poser des questions وخصنا نشجعهم باش يطرحوا اسئله بطبيعه الحال باش تكون الامور عندهم واضحه ونقدروا باش نصاوبوا شي حاجه اللي هي مزيانه وكترضي الجميع. الدوزيام سيونس سي لا رياليزاسيون. راه كما قلنا في الاول هي نورمالمون لو بروجي سو بروباج sur 5 séances. 5 séances normalement de 30 minutes. إذا عندنا الدوزيام سيونس هي لا رياليزاسيون. كنبداو لا رياليزاسيون. Il faut vérifier si les apprenants ont entamé la réalisation du projet déjà. Il faut présenter le matériel apporté, analyser les documents proposés, choisir le support approprié et répondre aux interrogations exprimées. هذه بالنسبة للدوزيام سيونس. Troisième séance, la continuation de l'élaboration. بطبيعة الحال حنا on va pas faire obliger les apprenants à finaliser leur travail pendant 30 minutes. لا. هو le travail doit se faire en classe. هذه مسألة مهمة. ولكن خاص داكشي على مراحل. خاص داكشي يكون على مراحل. واخا هو نورمالمون حتى السادة المفتشين كيتكلموا كيقول لك بأن أهم جوج ديال المراحل أولا جوج ديال الحصص في هاد القضية ديال بروجي دو كلاس هي لا بروميير ولا ديرنيير سيونس. ولكن حتى بالنسبة للرياليزاسيون خاص دون بار كما قلت الرياليزاسيون تكون في القسم و دوطخ بار يكون الأستاذ دائما بطبيعة الحال il passe entre les rangs وكذا باش يعني ماشي حتى يجي التلميذ يدير واحد المجهود وكذا وفي الاخر تجي تقول له اغوفير وهو شويه غادي يحس بالاحباط. اذا خاص الاستاذ يكون متابع وخاص التلميذ يكون فاهم مزيان من الديبار شنو خصو يدير. اذا كما قلنا التروازيام سيونس il faut orienter les apprenants vers l'élaboration du projet. هي اللي قلنا التوجيهات ديال الاستاذ aider les apprenants à proposer la réalisation finale du projet. كتلقى مثلا التلميذ حاير يجي يقول لك واش استاذ انا مثلا ندير جوج صور ولا ندير ثلاثه، واش نكتب واحد التكست اللي هو كيتكلم على هاد الصور كاملين او لا كل تكست كل صوره غنعمل لها الكومونتير ديالها الى اخره. اذا هنا il faut essayer de guider يعني les apprenants voilà à bien réaliser leur projet. La quatrième séance c'est la présentation. Il faut faire présenter les projets par les élèves. بطبيعة الحال بريزونطاسيون كينوض التلميذ ديك العمل اللي صاوبو في الحصص السابقة غينوض غادي يقدمو غادي يتكلم عليه وغيشرحو للزملاء يعني devant ses camarades en classe. Ou la cinquième séance c'est l'évaluation. Il faut évaluer les productions des élèves par référence à la grille d'évaluation. بالنسبة la grille d'évaluation voilà هي هذه la grille d'évaluation. كنديروا لو نيفو بطبيعة الحال لو نيفو سكولير لو نون يعني du professeur, la composante c'est le projet de classe, l'année scolaire يعني إلى آخره. بالنسبة للاغري كنحطو فيها لي نون دي زيليف نيميروطي. كاين لي كريتير لي زانديكاتور بحال اللي شفنا من قبل يعني في لي فيش اللي شفنا من قبل وتقدروا ترجعوا لهم تشوفوا لهم في لي فيديو بريسيدونت. اذا عندنا هاد les indicateurs à respecter كاين le respect de la consigne, le volume de la production, la diversification des supports utilisés, l'élaboration finale du projet, la description de la tâche personnelle, la prononciation et les phrases s'ils sont corrects, etc. يعني la justesse des phrases. بطبيعة الحال tous ces critères, tous ces indicateurs sont très intéressants. كيبقى الأستاذ عنده الحرية الكاملة باش يعطي بطبيعة الحال نورمالمون ça doit être numéroté sur 10. إذا يقدر الأستاذ فهمتي يعني يحط العدد ديال النقط اللي كيشوفوا مناسب من كل كريتير ولا كل انديكاتور. مثلا الريسبي دو لا كونسين غادي يعطي عليها مثلا 2 بوين، الفوليوم دو لا برودكسيون 1 بوين، ديفيرسيفيكاسيون دي سوبور 2 بوين اكسيتيرا. في المجموع خص يكون 10 بوين. هذا هو بالنسبة للفيديو اليوم. بطبيعة الحال إذا عجبكم الفيديو ضغطوا على زر إعجاب
وحاولوا تشتركوا في القناة باش دائما توصلوا بالجديد ديالنا. واذا كان شي كومونتير ولا شي سؤال مرحبا، رانا راه الاشاره وراه الخدمه. على بروشين فيديو ان شاء الله.